بسم الله الرحمٰن الرحيم محمد رسول الله صلي الله عليه وسلم جن وٽ حضرت معاويه بن ابي سفيان رضي الله عنهما جي بادشاهت رحمت واري بادشاهت آهي. معجم ڪبير طبراني شريف جي اندر روايت موجود آهي جلد نمبر 11 صفحو نمبر 88 شيخ الباني رحمة الله عليه انهي روايت کي سلسله صحيحه حديث نمبر 3279 جي تحت ذڪر ڪن ٿا. رسول الله صلي الله عليه وسلم فرمايو، اول هذا الامر نبوة ورحمة ثم يڪون خلافة ورحمة ثم يڪون ملڪا ورحمة پاڻ چوڻ لڳا، هن امت ۾ معاملات کي سنڀالڻ اقتدار جي حوالي سان ٽي دور آهن، جيڪي نبي عليه الصلوة والسلام پهرين مرحلي ۾ بيان ڪيا. پاڻ چوڻ لڳا، پهريون دور نبوت ۽ رحمت وارو دور آهي يعني منهنجو دور. ٻيو دور خلافت ۽ رحمت وارو دور ايندو، يعني خلفاء اربع، پهرين چئن خليفن جو دور رحمت وارو دور آ. ان کان پوء پاڻ فرمايائون، ثم يڪون ملڪا ورحمة، ان کان پوء بادشاهت ۽ رحمت وارو دور ايندو. سبحان الله! انهي روايت فيصلو ڪيو ته معاويه رضي الله عنه جي بادشاهت رحمت واري بادشاهت آ، جيڪا محمد رسول الله صلعم کي پسند آ. ياد رکو بادشاهت الله تعاليٰ وٽ مذمت شده شيء ڪونهي. الله تعاليٰ کوڙ سارا بادشاهه مقرر ڪيا. ان الله قد بعث لڪم طالوت ملڪا، طالوت کي الله تعاليٰ بادشاهه بنائي موڪليو. ان کان علاوه کوڙ سارا بادشاهه آيا. وجعلڪم ملوڪا، الله تعاليٰ بني اسرائيل جو جيڏي مهل ذڪر ڪيو آهي، هنن جي مٿان ڪيل انعامن جو ذڪر ڪيو آهي، انهن انعامن ۾ هڪڙو انعام اهو به ذڪر ڪيو آهي، وجعلڪم ملوڪا، الله تعاليٰ توهان ۾ بادشاهه بنايا. بادشاهت ڪا مذمت شده شيء ڪونهي ۽ حضرت معاويه رضي الله عنه جي بادشاهت انهي حديث جي پيش نظر بفضل الله تعاليٰ رحمت واري بادشاهت آهي. اچو ته انهي بادشاهت کي حق سچ تسليم ڪندي امير المومنين معاويه رضي الله عنه سان محبت ڪيون. والسلام عليڪم ورحمة الله وبرڪاته. سبسڪرائب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.